جاہلیت زمانہ کی مشرکانو بد بیت اللہ نہ بربڑ طواف کا بیمان پابندی شو دویم اعلان ورک انما المشرکون نجس فلا يقرب المسجد الحرام بعد عامهم هذا مشرکان پلیت او گندگی نن نفس پا مسجد حرام تا کافر و مشرک سڑے درس مشرکان و رات روبان پا بندیش بین مخ کی مشرکان و بیت اللہ ترات لو حج تا برات لو و دین بعد اعلان شو چی مشرک سڑے بن رہے جائے نن تاریخ پوری سعودی حکومت غیر مسلم حرم شریف تا نبی دریم اعلان ورک لا يدخل الجنة إلا مؤمن جنة تب صرف مؤمن داخلی گی کافر و مشرک پا جنت کے استحقاق ملے او سلورم اعلان ورک فسیحو فی الارض اربعة اشہر سلورم یاشت تاستا ٹیم دیکھئے غور او سوچ و فکر و کئی اسلام قبل وئی او که جزیه و ٹکس منئی او که دی خلیج عرب دی سرزمین نا جلا ودنی ورنتا سرمویا قتالو جہاد کی مدادر آپشن بھی یا با اسلام قبل وئی یا با ٹکس منئی او یا با قتال نزان دی دا سنور اعلان نوشو اس پدی آیت کریمہ کی فائدن سلخ الاشہر الحرم علاوہ اکلا چے دا سلور میاشت دے احترام تیرے شے دے احترام دے میاشت نا مفسرین وی امدغ دے محلت والا سلور میاشت دے سلور اعلانو کیو اعلان ورتداؤ شو چے فسیحو فی الارض اربعت اشہر سلور میاشت تاستا محلت اس چه دا سلور میاشت تیری شی او بورشی نو بیا بسکی اللہ تعالیٰ دیا گئے حکم فرمائی فَإِذَنْ سَلَخَ الْأَشْهُرُ الْحُرُمُ فَهَاغَ وَقَدْ كِچِكَلَ تیری شی الْأَشْهُرُ الْحُرُمُ اغا میاشت دے احترام دین آغا سلور میاشت ندی مرادی چی قرآن برزے ذکر کئی منہا اربعت حرم و ایکال کے دولس میاشت دی و سلور پکی دے احترام و آغا سلورو کی درے مسلسل دی و جدا دا زی قادہ ذوالحجہ محرم دا سلور متواجی دی او یور پس شاعت بیرازی رجب اغا سلور میاشت ندی مرادی دلتا دے سلور میاشتو نا اغا سلور میاشت دی جدی دی سورت پا دویم نمبر آیت کے ذکر ہو شو فسیحو فی الارض اربعات آشو اغا سلور میاشت دی محلت چے داستا در کڑے شوئی چے سوچ و فکر پا کیوں کئی اغا سلور میاشت چے تیر شوئی فیزن سلخ الاشہر الحرم کل چه تیرشوی پتا سو باندی سلور میاشت دی احترام نو فقتل المشرکین قتل کیتا سو مشرکان حیث وجدتموهم کم زی چه تا سو قومی مشرکان اللہ وی بس بیا پابندی ختم شد سلور میاشت ٹیم کچا اسلام قبول کچے بس مونگا ایمان راڑو نو دے اخلاص ہو مصیبت او کہ اسلام قبول نکو نو اللہ تعالیٰ فرمائی فقتل المشرکین قتل کئی مشرکان حیث وجدتموہم کم زے کے مجھے بیا موند کم زے کے مجھے قابور باندے را گئے قتل کئی وخضوہم اوراہونی سیدوی لرسوندی راٹین گے کئی وحصروهم او گیرے وربان واجوئی محاصرے قلاؤں کے بند کئی مرچوں کے بند کئی فوجی مرکزوں بانے گیرے واجوئی
الله سلور حكم وكرا فاقتلوا مردار قيم وخصوهم جواندی تسکیر و گرفتار کئی وحصروهم گیرے وربانے واجہ محاصرے او سنورم وقعدو لهم کل مرصد کل مرصد وقعدو او کینی لهم دی کافران و مشرکان وطا کل مرصد پہر رصدگا او پہر کمینگا کی اللہ وی پہر سنگر ورطا کیے دی مرسد مگو تاسو سکر تا مرچا وی سکر تا محاز وی سکر تا سنگر وی افغانستان پہ اسطلاح کی سنگر ورطا وی سکر تا مرچا وی کمزائی چی سڑے ٹیکانا برابر کی او دشمن بانے انداف کی سنگر ٹیکانا مرچا اللہ وی ہر مرچا کی ورطا کیے دی پہر سنگر ورطا مفسرین فرمائے اللہ تعالیٰ فرمائے کل مرصد بہر کمینگا و بہر سنگر ورتکیر ویدین معلوم شوا چی مسلمانان بہر قسم فوجیان دیار مختلف قسم سمندری زکر دشمن پر سمندر رانش فضائی جو دشمن پر فضا رانشی ہوائی و خلائی رانشی او دے غروالا اگا بزان تا کنڈک بھی او دے سہرا او دے دشتی او دے سمی او دے ہموار بزان تا کنڈک اس مختلف ممالک مختلف فوجیان بھی ویدہ دری دا بحری دا فضائی دا فلان سو قسم بڑھنی دی اللہ تعالیٰ لفظ دے کلو راوری کل مرصد ہر قسم کمینگا او ہر قسم مرچو سنگر کی وردکی نہیں نو یو فضائی بری بحری غریز او دے صحرا او دے دشتو مختلف قسم افواج با اسلامی ریاست تیاری تر سوچے دے ہر قسم دشمن ہر قسم دے پاوش فَإِن تَابُو كَچَرِ تُوبَو كَنَلَ كَافِرَانُ نو دے کافرانو توبو بسی ایمانِ قبول فَإِن تَابُوا كَچَرِ ایمان قبول کدے کافرانو وَأَقَامُ الصَّلَاةَ او منز قائم کر رال المنصر جماعت کی سجدے و لگولے وَآتَوُ الزَّكَاةَ او زَكَاةُنَي وَرْقْنَ الْمَالِ عِبَادَتُنَي مُقْنَ نُفَخَلَّوْ سَبِيلَهُمْ بِيَا خْلَاسَ قَيْدِ بِيْلِيَار بِيَا وَرْدَ حِسْمَ اور عباس اللہ فرمائل وے مشرکان وچ کمزے پیدا کڑا قتل کئی ٹینگ کئی محاصرے کئی گیری پہ واچ وے ہر کمینگا او بہر مورچہ ور تکے نے اللہ وے ہاں فئن تابو او کا وی ویل چلا الہ الا اللہ ایمان قبول کو اور اگ لل منسرے پہ جوان کی اقامت الصلاۃ کو منزی اٹھڑ پتے وہ لگے دے چدا سڑے مسلمان شو اللہ تعالیٰ فرمائی فَخَلَّوْ سَبِيلَهُمْ بیالار ورطا پشے بیالار آزاد کا بے جیل کی مبندی کوا بے مقتل کوا بیالار ورطا منیسا بیا پہ گیرے ماں چو اللہ وی بیا دے تاورور دا لار ورطا خلاص بے آزاد اس دل تا اللہ تعالیٰ فَإِن تَعُو دے توبین مراد ایمان لیکن دی کافر تو بھی ایمان دی اغین شاعت دو عمل راوی اقامت الصلاة و ایتاء الزکاة چی منزیو که او زکاة دی ورد دی منز نموراد بدنی عبادت او دی زکاة نموراد مالی عبادت دو قسم عبادت دی بدنی عبادت دی شروع که و مالی عبادت دی شروع که بتاولا جده چی سڑے مومن دا زکاة ایمان خو یو باطنی او قلبی شہر ہے کافر ایمان راوڑی وہ ایمان خو یہ پزڑکی دا مکتہ سب پتہ لگی دا ایمان راوڑی کنی دا راوڑی وہ سا نشانہ وہ سا علامہ پکار دا علامہ ادا دا چراغ جماعت کے مقصر منزی شروع علامہ ادا دا چی پیسی رواف رستلے
دے اللہ بلار کی اصول و بھی خرچ کر لے اس پتہ والا گئے دے چلا سرے مومن اسے مدی ایمان پتہ ممتہ نہ لگی جدے مومن نو کا ندا نو ایمان پس شانتا اللہ دو نشانے ذکر کئی وَأَقَامُ الصَّلَاةَ مُنزِوكَ وَآتُ الزَّكَاةَ مَالِ عِبَادَتِ اُکڑ اللہ وی فَخَلَّوْ سَبِينَهُمْ بے لار و تخلاص کا بیا پی پابندی ما لگاو بیا پی سختی ما کوا ان اللہ بیشک اللہ تعالی غفور الرحیم بخون کے مہربان دا وان احد من المشرکین استجارک فاجره حتى يسمع كلام الله ثم ابلغه مأمنه ذلك بانهم قوم لا يعلمون دا بلا مسند جہاد شروع جنگ او جہاد کی یو کافر او مشرک راغے مجاہدین او تیلا سوچت کڑل چہ تسلیم شو زما سر او زما مال زما اولاد تا امر را سیاسی پناہ واخست اس دی سڑی سر اللہ تعالی فرمائی چتا سچالا ست سکول ور سر ہو گئی اللہ تعالیٰ مسئلہ بیانائی وَيَكَلَ چَدَ اللَّهَ سُچَدْ کَرَ الْأَسْلَحَيَ كِي خُدَ چَزَ تَسْلِيم اوززان دے پارا امن وارم سیاسی پناہ وارم اللہ وی فَأَجِرْ لُهُ پناہ وَرْتَوَرْ كَي فَأَجِرْ لُهُ پناہ وَرْتَوَرْ كَي زکر زمانگا مقصود خدا نا دا چھ خواب خواب کافر قتل کرو زمانگا مطلوب خدا نا دا چھ خواب خواب وینا تویو زمان مقصود غلبت دین اسلام اس جاگہ سر ٹٹ کی او تسلیمی اختیار کی آمان واڑی نو زان ٹٹ کو زان سربوزے کو مسلمانانو تا غلب حاصل شو اگا مغلوب شو زمان مقصود حاصل شو نوی نو تینوال کو زمان مقصود ندی اللہ وی فاجر ہو پنا ورک او کل دا جراو اس نخبنا نگرانی کی ساتا جا شرارتو نکی دا سنه چه تور تا پوست هم ورکی ها رازه تا تسلیم شو نتا ده ده مرچه و ده ده سنگر امیر مقرر شوی خانه بدر تخراب کی نگرانی لانده به ساتی خالی صلاحی که اصلحی مکمل و نوافلا تش ناسی او اللہ تعالی فرمائی بے برس تو راولا یو دو علماء دی ورسرکینی اللہ تعالی فرمائی و یسمع کلام اللہ قرآن ورطباو دی دین دعوت ورطورکا دے اللہ دے توحید دعوت ورطا ورکا دے کہ کافر و مشرک دا ورطوے ملگرے تو خمون سر راغ لے ملگرے شوے خمون کو وارو چھتا مسلمان شے تا مومن شے اللہ تعالیٰ فرمائی دے مان کلام ورطا لگوا قرآن ورطا لگوا نو یو دو علماء لے ورطا لگیا شے دے بیشتر پر شروع کی دعوت دے ورطا ورکی چی ایمان قبول کی او دین قبول کی توحید قبول کہ ایمان قبول کو نو مسئلہ خلاص شو دے منگا ورور دا او که ایمان قبول نکر میاشتا شرز دی دو میاشت دی و ملگری پستڑی شوال خود ظالم ایمان نراوڑی نو اللہ تعالیٰ فرمائی بی اخبر بادر تورس و اخبر ملک تے رسل چی بیا مکرمو سی دو واپس لڑ شو نو دا دی مسئلہ شوال چی یو کافر دی منگ اسلامی ریاست نا سیاسی پناہ واری نو اللہ تعالیٰ وی ویزا ورکا فا آجر ہوں بنا ورکا ویزا ورکا وہ چکل راغ ہے نبی زہن سازیو کا و دعوت ورکا ورکا کہ دعوت ایمان قبول کو نڈے رکھا کہ ایمان قبول نکا نو اللہ تعالیٰ فرمائی سم اپلغو مأمنہ بے اقبل بادر تورور بے بادر پاس جدے کم ملک سرطا کو سادی اگا ملک تے واپس چوٹی کر جزا واپس کرش وَإِنْ أَحَدٌ مِّنَ الْمُشْرِكِينَ اسْتَجَارَكَ کچری او کس دے مشرکانونا استجارکا طلب دے پناہی وخت دے چما تا آمان را کئی فَأَجِرُهُ نُو پناہ وَرْتَ وَرْكَئِ حَتَّى تَرْدِي پُورِ يَسْمَا کَلَامَ اللَّهِ جِوَرْتَ وَاورَ وَلَيْشِ کَلَام دے اللہ دے اللہ کلام وَرْتَ وَاورَ وَئِ یعنی دعوت دے توحید ورطور کئی دعوت دے ایمان ورطور کئی سُمَّ أَبْلِغُهُ
بے ور ورسوی مأمنہو آغا بادر او آغا پناہ دے آخری وطن دے دتا اخبر بادر تے ور ورسو ذالک دا محلتو دا ٹیم ورکول پدے وجا بے انہم چی یقینن دا کافران قومن یو دا سے قوم دا لا یعلمون چدی پا خبر نہ پوئی اللہ وی دا دیر جو حال خلق دی نا پوئی خلق لگے پوئی کئی دے اللہ کلام اور تواب روئی کہہ دیشی چی پوئی شی نو کا پوئی شو کو مومن بشی او کا پوئی نشو اللہ تعالی وی بانر باسے کفل وطن تے بیا چوٹی کیف یکون للمشرکین عہد سرنگ بوی دے مشرکانو دے پار عہد وعدا اللہ وی مشرکانو نا دے وعدے توقع نشی کہہ دلے مشرک سڑے بس وفاداری پو وعدہ باندے مانا دا چی وعدے دے ور سروکڑے نو دے دے نگرانی لاندے ساتا اعتماد پہ مکو کیف یکون للمشرکین سرنگ بوی دے مشرکانو دے پار عہد وعدا عند اللہ پنیز دے اللہ و عند رسولی او پنیز دے رسول اللہ اِلَّا الَّذِينَ مَگَرَ هَاغَ كَافِرَانَ وَمُشْرِكَانَ عَاهَدْتُمْ چِتَاسُورَ سَرَبُ عَاهَدَ كَرِ عِنْدَ الْمَسْجِدِ الْحَرَامِ پنیزدِ مسجدِ حرام مسجدِ حرام کی تاسور سرو عاہد کرے نو دا دو یادرِ قبیلی دی بنو زمرا بنو کنانا دا دو قبیلی دی قریش و مشرکان دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیبی مقام کے چکمہ صلح نامہ دے سر لکھلے وا او دی پدے صلح او پدے وعدہ بانے بالکل پا دو کالا ٹیم ور سر رسول اللہ لکھلے دا نو دی آمین اخو سوف و تلے دا لس میں آشتے پاتی دی و پدے لسو میں آشت پدے تیری یو کالو سور لسو میں آشتو کی دوی دی وعدے بالکل وفادار دی خیانت او دوکے ندہ کڑے بچائے لاس ندہ اوچت کڑے دی مسلمانانو دی دشمن سرے منڈہ ترڈہ ندہ والے اگر سرے تاونو نصرت ندہ کڑے اللہ وی چھ دی وعدے پابندی رتا سمر سرے دی وعدے پابند شئی دا بقیہ نیٹا ور سر پورا کرے اللہ الذین مگر آغا کسان آہد تم چھ تاسور سر معاہد کڑے دا عند المسجد الحرامی پنزد مسجد حرام فمستقامو لکم پس اغا مشرکان چی ٹیم باتی شوی دی تاسو دی پارا پواد باندی نو فستقیمو لہم تاسو ٹیم باتی شوی پواد باندی دیا بی سرا ان اللہ بیشک اللہ تعالی یحب المتقین محبت ساتی دی متقیان سرا متقی سڑے آگئی چی دی وعدی پابندوی اللہ وی چھ کافر دے وعدے پابند استقامت کئی نو مومن سر خدا ڈیرہ مناسب دے چھ دے وعدے پابندی ہو کی فاستقیمو لہم اللہ وی تاسو مرد پابند پاتے شئی کیف و این یظہرو علیکم اللہ تعالیٰ دے کافرانو دے زڑا گا دے دشمنی حالت بیانائی پا کافر با اعتماد نہ کئی لکہ یو منگور سر چھ سڑے یارانا کئی نو اگا پاڑو کر آخری مرگ بیا دے منگور دے ٹک دے سوچ چھ دے شیران و پڑانگانو سر محبت کئی آخری مرگ دے دے شیران و پڑانگانو نہیں دکھر آگا دشمنات دی دشمن بارے با باور و اعتماد بکن اللہ وی مشرک سر پٹک دا تا پیمان و دستخط ہو کر حلف و فوجی معاہدہ امن معاہدہ ور سر بشوا بیدار بور توسی گی زیر او بیدار او چس پور تا غصے گے آسے نا چھ پہ اعتماد کے اٹھے ہوگی اللہ تعالیٰ وی دادا سے منحوس خلق دی چھ دا بیا نا دے پابندی لحاظ گئی او نا دے رشتہ داری لحاظ گئی نا دے وعدے لحاظ گئی او نا دے رشتہ داری لحاظ گئی چھ دا دے منگا رشتہ دار دی کیف و این یظہرو علیکم کیف و این یظہرو علیکم اسرنگ بدوی پابند پاتی کی و این یظہرو علیکم کدوی غلب پیدا کی پتا سبان دی نو لا یرقبو فیکم لا یرقبو دوی حس خوف او ویرن لری فیکم پا حق ستا سکی اللہ
الا دي دوستي ولا زمتن او ند وعدي او دي پیمان ال ومعنى دي دوستي او رشتہ داری اللہ وی دادا سے خلق دی چی بیا حص پروان ساتی الا دی دوستی او دی رشتہ داری اس کل وارے سڑای او ملگری تخب ہو سوی یرا بڑا ترکور میں دا کسور توائم خبل جانے ہوستی یرا خورور میں دا چسور توائم نخبل زان سپکو او بازی سڑای دا سی بیزد دی چی اگا بیا ندی پلار پروانکی ندی رور کی ندی اخبل جانے ہوستی اللہ وی دا مشرکان دا سی منحوس خلق دی لا یرقبو فیکم اس لحاظ نکی اس خیال نساتی فیکم پا حق ستاسو کے الا دی قرابت داری و دی رشتہ داری رشتہ داری تبیادوی نگوری ولا زمتن او ند وعدی او دی معاہدی دی معاہدی پا من خلقو نکی یردونکم بی افواہہم یردونکم دی خوشال کئی تاسو بے افواہہم پتشو خلوخ پلو باندی وگی فوگی خبر در تکئی خلو باندی در خوشال کئی و تأبا قلوبهم انکار کئی زڑو نا دی دوی پخلو دی خوشال کئی و اللہ وی زڑکی انکار دا زڑکی دور کفر دا و اکثرهم فاسقون اکثر دے مشرکان و دے کافران و بدماشان دی اشتراو بی آیات اللہ ثمنا قلیلا اشتراو دوی غور کڑے دا و دوی انتخاب کڑے دا بی آیات اللہ و بدل دے آیتون دے اللہ تعالیٰ کی ثمنا قلیلا پیسے لگی یعنی خواہشات دی دنیا انتخاب کڑی و بدل دے احکام دے اللہ کی دے نبی علیہ السلام و برکت صحابہ کرام دے اللہ احکام قبول کرد دے اللہ احکام انتخاب کرد و مشرکان و کافران اللہ تعالیٰ دے ما دے احکام کو بدل کی دے دنیا خواہشات دے دا ابو جہل ابو لہب ولید بن مغیرہ وغیرہ دا غڑ غڑ سرداران دی رسول اللہ مبارک تب انرہ نشتے کے ایمان بے نقبل قرآن تب انکے ولید یرک محمد رسول اللہ تسلیم کو صلی اللہ علیہ وسلم او قرآن تسلیم کو خودی منگ سرداری خلان ختم شو زمان ملکی و چارمینی ختم شو زمان گا ممبری و وزارت ختم شو نو بیا پا زمان گا دا شوڑی و دا پیسی دالا نو اللہ تعالیٰ وی آغا من سبون پر خودے رشی سرداری پر خودے رشی زکر ما آیتون نو نو لحاظ دی ما دی آیتونو پا بدل کی دی آغا لگو لی خواہشان طول دنیا را واقع لی خودے دی یو آیت پا مقابل کی سحیشت فَصَدُّوا عَن سَبِيلِ اللَّهِ فَصَدُّوا عَن سَبِيلِ اللَّهِ وی من شوید للار دے اللہ تعالیٰ نا او خلق بے من کول للار دے اللہ تعالیٰ نا انہم یقیناً دوی چی دی سا اما کانو یعملون دیر نا کار دی ہا غشے کانو یعملون چی دوی عمل کئی اللہ وی دوی چی کم عمال کی دا دیر نا کار دی لا يرقبون في مؤمن دوی لحاظ نہ کئی او خیال نہ ساتی فی مؤمن پا حق دی مؤمن کی الا دی دوستی او دی قرابت دارے ولا زمتن او نہ دی معاہدے او دی وعدے و اولائک هم المعتدون او داخل خالص دوی دی حد نہ تجاوز کون کی بھی معتدی اگر چاہتا ہوئی چھے بارڈر کراس کی حد نہ تجاوز اللہ ہی دا حد نہ ہر کافر دے حد نہ متجاوز بھی فَإِن تَابُوا كَدْوِي تُوبَوْ كَرَلَا یعنی ایمانِ قَبُلْكُ وَأَقَامُ الصَّلَاةَ أَوْرَاغَ الْإِقَامَةِ دِلْ مَانْزَيُوكَ وَآتَوُ الزَّكَاةَ أَوْ زَكَاةِ وَرْكَ یعنی مالِ عِبَادَتِوكَ فَإِخْوَانُكُمْ پس دا ورون دے تاسو دی فی الدین پا دین کے اللہ وی دا مو بیا دینی ورون دی دا مو ایمانی ورون دی وَنُفَصِّلُ الْآيَاتِ لِقَوْمِ يَعْلَمُونَ او تفصیل سر بیان او مونگا احکامات او آیتنا دی آغا قوم دی پارا یعلمون چن علم نکار اخلی اللہ صلی اللہ علیہ وسلم روزارا دیشتے شو مرگری در شو بولی خوکی بولی خوکی بولی بولی شبی کل اخیر دی در سو ماسو کیم تا بدلو
لیکلې ما شو تاسو به ډاډه جوڑی طرح ہو گیا ٹکر کی ختم چیشی نو بیا خو ترجمه ته ناسته ناممکنه غوندېشي او ماسپښین مونږ د کومو پروژه کې مونږ ډېره کوو یوه نیمه ګنټه